پیش سینٹرل پوائنٹ امرائیہ زرخان بلوچ میں متا ساڑی ہیں بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن بنا کہ بی ایس او بلوچ سیاسی تاریخ تہا یک بات بزنی ارزش اداری بلوچ سیاست بھی یا بلوچ معاشرت کہ تا بی ایس او ارواد ایک مزنی کردے ادا کتا مرچی کی جاور مرچی کی حالتہ میں تہا بی ایس او کجان دروش میں موجود ہیں اور مرچی کے بلوچ سیاسی تحریک تہا ایک شدت دیمت کا آئیے جاور چیوڑا ہیں وہ بلوچ راجی سیاست مرچی کجا اشتا تھا وہ بلوچ راجی سیاست تہا کجا مشکلات وہ کجا اڑو جنجالس تھا مرچی کے امراغش تہا میں کوشش کرنے کے امی بابتا گپتران بکنے مرچی کے امراغش تہا نیکرہ ساڑی ہیں بی ایس او آزاد ہے وائس چیئر پرسن بانو کریمہ بلوچ بانو کریمہ مطرح مرچی کی ہوتی مراوش تھا وشاد گشام بانو کریمہ کے آگا موتی گپاں بنداد بکنے بی ایس او اگر تاریخ مرد بچاری تو اپتا لستا دکر مگندے کی بی ایس او سمیں آرگنیزیشن یا بلوچ جی سیاست یا بلوچ طالبانی معاملات ببان یا آئیو وانگو زانگو معاملات ببان بی ایس او اکبال جوانی کردے بتا بلے مرچی میں گندے کے بی ایس او آدروش میں پشن کبتا مرچی مکتب پر گروپ سکتے گا شما ایک وابد اچھی گوشے بی ایس او اگر چارک بی بیتنی گوڑا مائی نہ لیکن کہ بی ایس او حقیقی کے بی ایس او بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن گوشا بی بیتنی آ کیسے مختلف پر گروپ ون ٹائم نیو یارک ٹائم جے ایک نمائندہ ہوتی رپورٹ تا ہم لکھ کی تھی کہ بی ایس او آزاد بلوچستان لارجسٹ آرگنائزیشن ہی اور بی ایس او آزاد مرچی ہو طرح سیاسی پلیٹ فارم اور جمہوری اما جو ہو دے طریقہ کار کے ہستے ہیں آئیے ہو طرح انچو مننی تک کہ مرچی ریاست ہم کے ہستے ہیں آئیے جی خوف زدائیں چونکہ گوستگن روچہ رحمان ملک کے آئیے وزیر داخلہ ہے کے ہستے ہیں پریس کانفرنس بھی تگا یہ تو کہا گوش گائیں کہ آپ بی ایس او وزیر گائیں نو مضائمتی گلانی گوما لنک کن گائیں تو ماں گندے کہ بی ایس او ہے اما جہدے بی ایس او ہے اما اسٹرگل کیا یہ کتا ہے کہ کن گائیں مروچی موجود آئی سختی آلات آنی تو کا گوڑا یہ اما یہ کہستے ہیں بدولت مرچی کہستے ہیں ریاست انچو یہ چی خوف زدائیں کہ آئی ایک اسٹوڈنٹ آرگنائزیشن یا زیرتیں یک مسلح گلیے گوما لنک کانتی ہوں دنیا دیما پیش داری تھی حالانکہ یہ حقیقت دوستان دیما پدر کہ بی ایس او بچی جمہوری کیسے سیاست کا نگائیں جمہوری طریقہ کارا ہم اختیار کتگا جمہوری راستہ آئیے سیاسی استامہ اختیار کتگا بلوچ جنزا رہا بی ایس او موقع بلوچ قومی آزادی ہیں بلے کہستے ہیں یہ طریقہ کار جمہوری طریقہ کاری گوڑے ریاست بی ایس او ایم آر جہد آ رہا یہ سٹرگل آ رہا مرچی ہم انچو مجبور کتا کہ آ یا رہا یک مسلح آرگنائزیشن کہتے ہیں آما ہنی گومن لنک کنگائیں اسے چیئے ہم پدر ہیں کہ بی ایس او یک پارٹی ایک سیاسی پارٹی ہے طلبہ ونگ نہیں کسی دستے چیرہ نہیں بلکہ آؤ تھی فیصلان تو کا آزاد ہیں بانو کلچو تو دی گپا جنگرانو سوال ان عشت کے جو کہ اشتاد داب کا چیرن بی بلوچستان پولٹک سے تھا یک پوشتو پوشیات مختلف سیاسی پارٹی مختلف گروپ دیمات کا تو بی ایس او بھی مختلف بارہن کا بار بود تو اسے اسے کہ بلوچ سیاسی پارٹیوں نے مداخلت بی ایس او پمیش کا بار بار بود بلوچ سیاسی پارٹیاں نا چیزیں اسٹوڈنٹ ونگ وقتی خاطرہ جوڑ کتا بلے آما کے من پیسرا گوشتا کہ حقیقی معنی ہاں کہ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن گوشک بھی آ کہستے ہیں مردم بیتگا ما یا کی موقع فیسرا گوشتا کہ مردم بیتگا آ مروچی ہم مرچی تو بی ایس او آزاد شکلا آئے نا گندگا آئے آما سیاسی پارٹی اس کے لکھتا کہ اشتاد دیا یہ کشت پروشنی مگا بی ایس او کے مردم گوشن کے بورتا کی آن وعدہ کہ آن اما بی ایس او نام بیتا استعمال کتا بلوچ قوم آرہا کہستے ہیں ریپینے کے خاطر آئے نا بی ایس او نام استعمال کتا وہ پاکستانی اسمبلی ہیں تو کشو تگا گڑا آہانا مرچی ہم اما نام ضرورت کپیتے ہیں آ مرچی ہم اسٹوڈنٹ آنا اوتی ہم خیالی اسٹوڈنٹ آنا اوتی ہم خیالی مردم آنا بی ایس او نام سے مرچی ظاہر کرنا کہاں دنیا دیما بی ایس او نام سے آن شناخت کرنا ہے نگا آن بی ایس او نام دیا گا ہاں حالانکہ بی ایس او ہوتی آئی نہیں ہوتی ہے سٹرکچری
آستی پاکستانی فریم ورک تو سیاست کانا کانا منتی بلے ای چیزی مردم چیزی پارٹیز کے استا ہنا یوز کنا گلوٹم بی ایس او نام جو کہ بی ایس او وتی ایک بار راج دفتر ایک نام بھی اما نام ہے سہارا زیر گا ہاں مانو تا ہوتے ہیں کچھ مطلب ایسے کہ بی ایس او آدھا دا پہ دیکھے کہ بی ایس او موجود ہیں ایسی ہے تانی چرزش تانی اہمیت نیست آہن یہ ارزش پارٹیز آنی ونگ ایسی ہے تاستی باقی قومی جہد کی ہستی یا کہ اسٹوڈنٹ آرگنائزیشن آنی کردار بنتی قومی تحریک اندو کا آئے سیتا من گوشانا گوشانا بلے حقیقت دیما آئی مردمانی من کو آدھے وقت اسٹوڈنٹ آرگنائزیشن مردم چاری اسٹوڈنٹ آرگنائزیشن نام کہتے ہیں تو آئے ہمارا آنے کے اندگاہ کہتے ہیں کہ وانندہ گلے وانو کانی تو اسے اسٹوڈنٹ سانی گلے کہ اسٹوڈنٹ سانی دی مدی وستہ آئی وانگے وستہ یا آنی آلو جنجال کے سانی آلہ سانگے وستہ جود کا پہلے مرچوں میں بی ایس او وعدہ لگندے کہ انچوں گندے گا کہت کہ بی ایس او وعدہ دیکھ سیاسی و انقلابی تنظیمی جوڑ گیتا تو چھے اسے کہ اسٹون صاحب نے چھنے ایسے تا گیوتی تجاوز اچھے ادھا چھے دیما نہ رو گئے بی ایس او وعدہ اسٹوڈنٹ کے اسنا ورنا کے اسنا من خیال یک مردم یک طالب علم یہ لوگ بون بیویتے ہیں آس بھی لگیتے ہیں یہ لوگا آپ اس طرح ہوتی کتاب اندر نہ کنتے بلکہ ہوتی لوگے مردم آنا اما آسا چھیں رکھیں نگے جو ہدا کنتے اور بی ایس او کے ہستے ہیں یا تعلیم ادار آنگا یا اللہ ندا دگا اور درستہ چھے گیشتے کے ہستے ہیں بی ایس او تعلیم نہیں مگا بلوچانا وانا گو زانگے نہیں مگا بلوچ ورنا آنا اما معاشر تحرابی آنا چھے دار گیا واسطہ جو ہدا کنگائیں آنا تئی بی ایس او کے ہستے بلوچ ورنہ ہن ای ممبرشپ ہے واسطے ای شرط ہے کہ 55% تے اٹینڈنس بھی منت کلاس ان تو کا تو ہم چو کہتے کلاس بغیر بی ایس او مرچی کہتے اما یہ نہیں کہ مطلب ایک پیشہ ورانہ بی ایس او مردم یا کہ پیشہ ورانہ اما نوکر کہتا آوڑی مردم جوڑ کر لوٹی بی ایس او بلکہ اما سائنٹیفک بنیادا اما تخلیقی مردم جوڑ کر لوٹی تھی بی ایس او تعلیم ادارہ بی ایس او بائی کاٹ نہ کتا گم بلکہ بی ایس او کہتے ہیں تعلیم ادارہ ہم تو کا خاص کرنا ہے بلما گندیا کہ بی ایس او آزادے انچو چیز روچہ پیش ہے کہ سٹرائکی چیز خود گیا کہ ہما نصابی کتاب کیسا تھا آنی بندے گیا کہ سلسلہ دے مارتے گیا تو چیز کہ کتاب بھی کتاب کی وانگے پاس ہے کتاب کے مردمان آبادی چیز سے کرنے کو کہ کتاب دے چھے لکھتا چھے نہ لکھتا تو ای عملہ رشمہ چکا آدھو کے پوچھے کہ کتاب ہے سوچے کو بھی دوستان جی پیسے مارا یہ چاہ رہی لوٹی کہ ہم نصابی کتاب کیستے ہیں آ چونین کتاب بھی بیتا آ کتاب مطالعہ پاکستانی آ پاکستان بارا کہتے ہیں بلوچ نسلانا پاکستان بارا کہتے ہیں پیش کنگائیں یہ تو کو زیادہ ہی ہم اچھی کے حقیقت نہ ہم تاریخی ہم آہنا پیش کنگائیں اور بلوچ نسلانا پاکستانی جوڑ کنگے خاطرہ بی ایس او آزاد اے بڑی مطالعہ کہتے ہیں مطالعہ پاکستانی کتاب بی ایس او بائی کاٹ کتا بی ایس او مرچی ہم بھی موقف سروش داتا انگت تک کنتی بلوچ ہوا تھی ایک بلے راجی بلے ماگندی بلوچ سن تعلیم اداران تو کا بلوچ تاریخ بلوچ ہے وانے نگ نبی میں نسلانا ای گوشک نبی چاکر آزم کے بھی طبیب اگر کے بھی تا ہمت ہمارے جیان کھائیں تے کمبر کے بھی دوتا کے بھی تبر کنگا مارا کے اس میں غلط پیش ہمارے بھی جنہ کے آہن بانی بھی تو کا بانی تاریخ کی حقیقتی دنیا کی پتہ نہیں کیا ٹھیک ہے بانی تو ایک اپنی مطبع کتاب بانی تو کا بلوچ کواز کے اس طرح بلوچ تاریخ دان اس طرح بلوچ ماں بہادر مردم کی بھی تو آنی کی سونی سا بلے ماں گندے کے دنوں کا بلوچ پولیٹیشنز کے اس طرح بلوچ سیاسی گل کے اس طرح ادبی گل کے اس طرح آنی نمگا سے بھی چوشی لٹریچر دے منی آئے گئے کہ آنی تا چوشی کے سابے پاں چوشی معاملہ دیما کرو بلوچ تاریخ چھرے اوڑا دیما کرو گئی تو ایدہ بلوچ ہوتی بھی کمزوری تو اس طرح بلوچ تاریخ مرچی طرح بلوچ رائٹر کے اس طرح لکھ گا ہم تو تاریخ بلوچستان گلخان نصیر لکھ کے تا آتے دیما آستے مکمل یک تاریخ کے چوہ پنجابی رائٹر ہم لکھ کا بلوچ تاریخ بلے اوڑا مساک کنا پیش دارن تھی بلوچ ہسٹری بلوچ تاریخ کے اس نے تربیتی سیریز ہوا تھی بی ایس او اس نے کیا ہانے تو کا تئی تاریخ ترگوش گائیں گو تی راجی بامر دانا ترگوش گائیں گو اور باقی اسے سر باز لے کر بیتا نزوری بنتے ہیں ہر چیز مکمل نہ بیتے ہیں بلے ایشن کے یہ ایک عمل ہی دیما روا گائیں اور بلوچا کہتے ہیں بلوچی زبان ہوتے وانے نگ نبی بلے مطالع پاکستان مطالع پاکستانی وانے نگے مقصد چھیں
మాగా సిందే పంజాబే ప్రైమరీ లెవెల్ కితాబాన బేచారీ కూడా ఊదా కేస్తే మగెందే అమా దునియా సైన్స్ తజ్రబాత్ కేస్తా అమా అని బారా గుషక్ బితి దునియా కేస్తే సైంటిస్ట్ అస్తా అమా అని బారా వాని నగ్ బితి సైన్స్ ఎల్ మహాన్ దియక్ బితి భలె బలూచిస్తాన మగెందే మతలబ్ ఈ నిసాబ్ అమా చారీ కూడా మగెందే కి షాన్స్ దని అమా కర్నే అమా గులామాన తర్జే తాలీమ్ దియాగా హంతే ఊదా బలూచ్ కోమారా کہ دنیا تو کا پورا ہے نا یہ تعلیم کہتے ہیں یہ تعلیم طریقہ کار ریجیکٹ کرنا بھی تب بلوچستان تو کا مرچی بیا گائیں اور زومی نیمو کا اگر بیچاری مرچی گا پدر کے تعلیم اچھی کے بلوچ ورنہ ہم دیر دار گائیں مرچی تعلیم ادارہ ہم تو کا کہتے ہیں نشالہ کہتے ہیں چیزی ممبر میں بیتگا چیزی بلوچ اسٹوڈنٹ بیتگا آ وی سی اے دفتر ریما چی چیس کنگ بیتگا ما یونیورسٹی کیمپس ہے توکا تی فوج کے ہستے پاکستان گردگائیں ڈننا چاہے گا کسی مردوں میں بیتے ہیں مزان کی تعلیم ادارے آئی فورس چے نقل و حرکت تا ادھر گندی آو آمی سرپل بھی کئی فوجی چھاؤں نی گوڑی چاروں کا بانو کریمہ میں گناہ امبرداری کن گئے گپ میں دیمہ رو گئے ادھا واز بھی تک بریک کے بریک اپ اسی میں دیمہ ساڑی